فرش والے تیری شوکت کا علو کیا جانے فرش والے تیری شوکت کا علو کیا جانے خسروا عرش پہ اڑتا ہے فریر تیرا. معزز سامعین کرام، محترم المقام سانیوٹا جو عزیز بچو، نوجوان ساتھیو، بایو، بزرگو تو دوستو، دور و نزدیک پر تشریف آنن والو، نیک احوال ٹوچس نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سنجو خوش نصیب امت یو تو غلامو اور گرس اندر تشریف فرما، پردہ نشین خواتین و حضرات موجود بینو، السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ. جزاکم اللہ خیرا فی احسن جزا و دارین. اللہ تعالی سنجس ذات علویت اس کن، ذات ربوبیت اس، ذات وحدانیت اس کن چو بے شمار حمد و ثنا تعریف تسپاک رب کائنات اس کن. یم اجتماع مسلمان حسب معمول یت عظیم و شان اجتماعی جمعۃ المبارک کس دوہس پہ اللہ تعالیٰ بنے سانہ خطر دو آزادی از نار جہنم. معزز و مکرمین، مذکورہ پتمو جمعہ پہ اس چلان اس موضوع شان ولایت کے حوالہ کہ گزرشات کر میں ناچیز و نابکارن تہندس خدمت مز عرض، مگر چونکہ آج ماہ رجب المرجب آخری جمعہ اور یتھ مز بیان گسان معراج مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم، مے زون بہتر پنہ جائے زیات عظیم و شان معجزس پہ تراو یا جمعہ پہ روشنی. اللہ تعالیٰ کریں یہ ساری محنت پنہ بارگاہ مز قبول اور بے کریں سن سغائر قبائر گنا تمام معاف. آج اس معراج وچن معراجس متعلق زانکاری حاصل کریں خطبہ مسنونس من کر اس تہ باشعور مسلمان برہ کن آیہ کریمہ تلاوت اس قرآن مجیدس من مشہور معروف آیہ کریمہ چھ سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اللہ پاک شد آئے کریمہ سن فرماوان معراج کے ہوا معراج چھمانان یشو سو لفظ معراج یس عروج لفظ سے ہوان چھو مناسبت شباش یس عروج لفظ سے ہوان مناسبت یعنی یہ معراج لفظ چھو عروج لفظ سر عروج گو بلندی حضر تو بجر تو معراج ات سوان مناسبت. اہل لغات ونان معراج ونان ہیڑ تہ شباش معراج ونان ہیڑ تہ چونکہ ہیڑ ون ذریعہ کن منزلس کھسنس تو وسنس من تم گئی لغوی اعتبار معراج مانا. اللہ پاک فرماوان سبحان الذی اسرا پاک چھ سو ذات شباش پاک چھ سو ذات اسرا یم سر کرنو بعبدہ پن بندے خاص لائلم رات ہندس لکٹس حصس من کم کلیل وقتس من من المسجد الحرام الى المسجد الاقصى مسجد حرام پہ مسجد حرام کو خانہ کعبہ خانہ کعبہ پہ مسجد الاقصیٰ تائیں الذی بارکنا حولہ. اللہ تعالیٰ فرماوان یت اند پک اس برکت کر عطا من آیاتنا تکیاز اس ہاو امن پنی نشانی بے شک سوئی اللہ تعالیٰ بوزن وول تو وچھن وول.
یہ آیہ کریمک ظہری ترجمہ اس عام مترجمین کران گوڑ کر مسئلہ کے دت واضح معراج ترے مرحل معراج ترے مرحل گوڈنک مرحل گو مسجد حرام پہ یعنی خانہ کعبہ پہ مسجد اقصیٰ تین امیک ثبوت ڈائریکٹ قرآن مجید مز ملان لہذا کرت معراج کس ات گوڈنکس مرحلس اس انکار کری اللہ تعالیٰ بچین سو شخص کافر بنان اس عید سن معراج سے انکار کرے کت پہ مسجد حرام پہ مسجد اقصیٰ تین یہ گو معراج اخ مرحل ات اگر کس شخص انکار کور تب نسا کہین سہ کافر بنان پتہ معراج دم مرحل گسان شروع مسجد اقصیٰ پہ سدرت المنتہا سائے سدرت المنتہا اس تک دمس حصس انکار کرے سہن کافر تمس ونو سا گمراہ تمس ہکو ون سا گمراہ یعنی چلسا پتہ کہین ٹھین ون کت امچ حقیقت واضح گمت کہین توے معراجس ترے مرحل پتہ تمہ پتہ گاہ سدرت المنتہا پہ لامکانس تین اللہ تعالیٰ تین سہ بیاکھ اک مرحل تو بہرحال دوستو اس یہ معراج سبحان الذی اسرا بعبدہ سون عقید تو ایمان معراجس متعلق سون عقید تو ایمان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اس یہ معراج شریف کور ات من ہسا اس حضور علیہ السلام جسم اقدس سی شباش ات من اس جسم اقدس سی یہ سون دعوی تو اش ات دلائل تش ات یل زن باقی فرقن ہند ون نسا اس یہ معراج یہ ہسا صرف اخ خواب اخ شباش یہ صرف اخ خواب بیاہ گرو ونان نسا یہ خواب کی یہ ہسا اس روحانی سفر یہ ہسا اس روحانی گو ترے کت گئی اخ گرو ونان یعنی اس اہل سنہ والجماعت ون نبی پاک علیہ السلام اس معراج گو عطا ات من اس جسم اقدس سی دم گرو ونان یہ ہسا اس خواب تریم گرو ونان یہ ہسا اس روح اس کرو واضح کیا دلیل تو حقیقت کیا امی موجود کرو اس گوڑ تم ترے روایت پیش یمو سیت بظہری ثابت گسان زہن سا یہ ہسا اوسمت خواب یا تو اوسمت یہ روح جسم چھن سیت اوسمت پتہ کرو اس ان روایتن ہند جواب پیش اللہ تعالیٰ سن فضل سیت مگر یل تی توجہ تھی گوڈنچ روایت جامع البیان چی تفسیر اتھینٹک تفسیر امام ابو جعفر بن طبری رحمت اللہ علیہ پنس تفسیرس اندر لکھان فرماوان حضرت معاویہ بن ابی سفیان حضرت معاویہ بن ابی سفیان امن آو اک دہ عرض کرنا حضرت کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم کورا معراج امس صحابیہ صاحب اک دہ سوال کرنا یہ واپس جواب دیوان اہن سا یہ سا اس معراج نبی پاک علیہ السلام گو معراج عطا مگر یہ سا اس اللہ تعالیٰ سند طرف اخ پوز خواب یہ اس اللہ تعالیٰ سند طرف پوز خواب گو ام روایت سے ثابت گسان تیلی تیل معراج اس خواب مگر یل زن سون دعوی خواب اوسمت روح چھ اوسمت سون دعوی جسم اوسمت تخت تفصیل برہ کن انشاء اللہ گئی اخ روایت دویم روایت یہ جامع البیان سی مجھے دویم روایت دبان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا فرماوان ابو بکر صدیق رضی اللہ سن کور زوج محترمہ رسول پاک علیہ السلام تم فرماوان یل ہسا نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج کور جسم اقدس اس گم شبا جسم اقدس اس جسم اقدس اس گم بلکہ روح یوت کو تو بلکہ وہ دویو روایت سے کیا گو ثابت یا تیل نیندر مز گومت یہ واقعہ پیش یا تیل تھوڑی روح کھوتمت ہور مگر امن دونونی روایتن دم بہ تفصیل جواب تہ برہ کن اس پنہ مسلک اخ بوڑ بار محدث بوڑ بار مفسر یہ امام ابو جعفر جلیل طبری رحمت اللہ علیہ لکھان دپان چونکہ سون دعویٰ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کور یہ معراج جسم اقدس سی کیاز اگر نہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جسم اقدس سی
تیلی کت کرہن کفار اعتراض شباش تیلی کت کرہن کفار تیلی کت ونہ امی حانی رضی اللہ تعالی عنہا پنس نبی پاک علیہ السلام یا رسول یہ واقع تھی پگہ کفارن من بیان کرو تیل کت کن گھے صدیق اکبر رضی اللہ تعالیٰ سن صداقت پہ صداقت کت کن گھے ظاہر تو تیل کت کن ونہ اللہ تعالیٰ ما زاگل بسر و ما پگا یہ امام جریر تبری رحمت اللہ لکھان جواب من کتھ مگر بوجھو ہت کن جواب یم ونان اس میں اوتان روایت کر پیش حضرت عائشہ صدیقہ اس فرمو یہ سا نبی کریم صلی اللہ علیہ وسلم معراج کور ام سات اس جسم اقدس گم جسم اس سی کہین وہ کیا کرو آپ چھ جواب دوستو مفسرین کرام بڑ بہترین دیتمت نمبر اخ یم سات یہ روایت نقل آمت کر یہ آمت غلط طریق پہ نقل کر چن صحیح نقل آمت کر یہ روایت میں اوتان کر بیان گو اخ ثبوت نمبر زچ مفسر لکھان ام سات ہسا اس عمر مبارک ساڑ ژور ورش حضرت عائشہ صدیقہ لہذا کرت یہ بچپن خیالس من نمبر ترے ام سات اس نے یہ زوجہ بنی مز رسول کریم علیہ الصلوۃ والسلام لہذا کرت بچپن سی مز یہ روایت انمس کم تان غلط طریق پیش کرت غلط طریق سے آمت لہذا کرت یہ بن سانہ خطر حجت یل زن ام مطابق یپور کثرت سان احادیث آمت حضور علیہ الصلوۃ والسلام کو جسم اقدس ہت معراج اور ام پتہ وی اللہ تعالیٰ فرماوان سبحان الذی سبحان الذی پاک چھ سزاد یم سفر کرنو اسرا بعبدہ اسرا عبد کمس ونو لفظ عبد چھ پانچ معنی کرمت مفسر بیان عبد کمس چھ ونان عام طور عبد گو بند عبد گو گوڈنک بندس بندس یس گوڈنک معنی چھ مفسر کورمت اخ بند گو سو یس غلام آس کانس سن اس کانس سن غلام آس قرآن پاکن سے تمیک مثال دس مز العبد بالعبد غلام اس بدل غلام قتل غلام اس بدل غلام یہ قرآن مجید دس مز عبد مثال اتن بند اکس غلام سے گو بندس اخ معنی نیران غلام تہ شباش بندس اخ معنی نیران غلام تہ دویم مثال قرآن مجید دس مز بند یمس ونان سہ ہسا گو اس کائنات من چاہے ہر کان خشک چیز یا تار چیز یم تہ ہسا بند کیازی خدا مند کریم قرآن مجید من فرمود اس اردہن ساسن عالمن من چاہے خشک چیز یا تار چیز یم اللہ تعالیٰ سن تسبیحات آسان دہ رات بیان کران ام لحاظ سے ہر کن چیز ہیکو ونت عبد ام لحاظ ہیکو ہر کن چیز تیل ونت عبد بے جان آس یا جاندار آس ام پتہ گو عبد لفظ تریم مانا عبد لفظ یہ گو سہ مانا یم دنیا من ونان ہسا اللہ تعالیٰ سن بند کی بلکہ سن معبود بت یہ گئی کفار تم تہ ونان پنس پانس عبد تم تہ ونان پنس پانس مگر تم کہ ونان عبد تم ونان نعوذ باللہ خدا صبح ہسا بتن ہند اہند بند گئی ترے مثال ژورم مثال گو سہ بند اس پن اختیار ست عبادت آس کران پنہ اختیار ست عبادت کران مگر تر عبادت مند آمی تر عبادت مند آم گئی دنیا من بند اللہ تعالیٰ سن بند تم اللہ تعالیٰ سن عبادت کران تم تن ونان اللہ تعالیٰ سن بند تم خدا صب نیت عبادت کران مگر تہندس عبادت مند آس تہندس عبادت مند آکتون پونچم گرو کس یہ سہ مبارک گرو یت اللہ تعالیٰ فخر سان بیان کران پونچم قسم اس بندن سہ اللہ تعالیٰ یل فرمو ابلیسس دس اے ابلیس ان عبادی لیس لک علیہم سلطان اے ابلیس لکن گمراہ کرن والی گمراہی دعوت دن والی یاد تھو یم مین بند شباش یم مین بند تمن پہ چل چون زور تم ہیکک نو گمراہ کرت کہین گئی کس بندس کس معنی کڑس پانچ معنی مفسر بیان کر مگر معراج کیا چھو سبحان الذی اسرا بعبده اتے تشتل عبد اتے تشتل نبی پاک علیہ السلام چھن پان دعویٰ کران کہ بہ چھس خدا صبن بند بلکہ تہ وچھو مقام عبدیت کتا چھ میانس نبی پاک علیہ السلام نہ چھ نبی دعویٰ کران بہ ہسا چھس بتن نمان نہ چھ نبی صلی اللہ علیہ وسلم ونان بہ ہسا چھس خدا صبن بند
نشن نبی تمن بندن من شمار یم عبادت کر مگر تمس عبادت مش نوقس مگر شانت عظمت وچو رسول کریم علیہ الصلوۃ والسلام یہ تیوت اخ بند ز تمام بندو من شن امش بندے کا امش اللہ تعالی فرماون حبیب سبحان الذی اسرا بعبده پاک چھس ذات یم رات و رات معراج کرنو پنن بندے خاص گو یمس خدای اوڑے ون نبی چھ میون بند تھی وچو امس نبی علیہ السلام سن مقام کیا حاصل بندس من سنس رسول کریم علیہ السلام سن ذکر ام بغیر تو قرآن مجید من واریا مثال یہ اللہ تعالیٰ فرمو زی رسول کریم علیہ السلام پہ اس قرآن نازل کور یہ سا کور میں پنس بندس پہ نازل گو تت دیت اللہ تعالیٰ اشار یہ نبی وسلم چھ بند یوت بلکہ یہ میون بند اس میون لفظ ون ات من قربت زیادہ ات من نزدیکی زیادہ ات من شان زیادہ تو توائے موجود فرمو اللہ تعالیٰ سبحان الذی اسرا بعبده پاک چھ ذات یم سور کرنو پن بندے خاص رات و رات مگر دوستو دعویٰ ہوتی ہوئی دعویٰ کور اس نبی علیہ السلام جسمانی معراج کورمت اور یم روایت اخ پیش کرنے خواب شروع تم تر میں پیش تمن ہند جواب تہ کور میں پیش ون ثابت کرن زی اللہ تعالیٰ چھ پن محبوب مکرم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جسم اقدس ہت کلم ہور کن کہین کی ون پن دعویٰ کرن ثابت اللہ تعالیٰ قرآن مجید فرماون ان اللہ علی کل شیء قدیر خدا صاحب ہسا ہر کن چیز پہ قادر اچھا وی حقت ثابت کریں شباش اللہ تعالیٰ ہر کن چیز پہ قادر یعنی اس یہ تی بن مثلا اللہ تعالیٰ سن قدرت کن سات نن گسان موسیقی اعتبار اللہ تعالیٰ سن قدرت کن سات نن گسان کرامت کے اعتبار یاد تھو اگر اللہ تعالیٰ سن قدرت بلا واسطہ کن جائے نن گئی اگر اللہ تعالیٰ سن قدرت کن جائے بلا واسطہ نن گئی تات ونو موزہ تات ونو رب سن نشانی اس دس مول صب مثال مثلا حضرت آدم علیہ الصلوۃ والسلام سن جسم اقدس حالانکہ دنیا قانون دنیا اصول یل مول آ مل سن وجود سی ممکن نیچو سن وجود مگر حضرت آدم علیہ الصلوۃ والسلام مالس ماجہ بغیر پید کرمت اللہ تعالیٰ گو ات کیا من وجن وسیل سن درمیان کہین مگر یچ کامہ ونو یہ ہسا رب سن عظیم نشانی یا یتھے کن حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تمن چھ بظاہر دنیا من مول کہین تم چھ اللہ تعالیٰ پنہ قدرت ست مالس بغیر پید کرمت یتھ دنیا من گو یہ گو اتھ عقل حیران گسان اتھ عقل حیران گسان عاجز گسان غلام بنان سن عقل مگر امن کامن کیا بنو آدم علیہ السلام مالس بغیر پید عیسیٰ علیہ السلام مالس بغیر پید امن چیزن کیا بنو اخ چیزس ونو رب سن قدرت کیا یہ کر ربس بغیر کنسے یہ رب سن قدرت اگر نن گئی کنس نبی سن دس تات ونو قدرت تات ونو معجزہ شباش تات ونو معجزہ معجزہ چھ ونان یتھ عقل حیران گسہ یتھ عقل عاجز گسہ یتھ عقل پریشان گسہ اخ چھ ونان معجزہ مثلا یت کن معجزہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تمن اس لاٹھی آسان اتس کیتھ آسائے مبارک آسائے مبارک اس تمن دس مبارک پہ تم تھوکن لائن سہ تک اس بنا فقبان عظیم تک اخ بوڑ بار ازدہ بنا عقل شا خلاف کت لور ون سرف اگر اس عقل ہندس ترازوس پہ کھا تولو لور سرف بنا مانا کھا مگر چونکہ یہ رب سن قدرت نبی سند دس نن گسان لہذا کرت مانن اتھ عقل ہند دخل دن مزس کہین تہ یا یتھے کن حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اس پنس قومس من فرماون انی اخلق لکم من التین کہیئت الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ یتھ کن حضرت عیسیٰ علیہ السلام فرمو اے بنی اسرائیل کے لوکو بہ چھس ربیو جانور بناوان بچس ربیو جانور بناوان یل بہ تمن خوف چھس دیوان اللہ تعالیٰ سن اذن ست تم ربیو جانور وڑ ورین جانوارن ست گسان ربا دبا رب بنہ جانور رب بنہ جانور عقل شا خلاف کت گئی نہ عقل خلاف کت اچھ ونان معجزہ اچھ ونان معجزہ اس عقل حیران کر یہ رب سن قدرت اگر وی کنس ولی سن دس نن گئی تک ون معجزہ تک ون کرامت تک ون مثلا دسگیر پاک رضی اللہ تعالیٰ عنہ اس اک لٹ اکہ قدلک نیوک تشریف تتہ نمت ورش بڑ موج ودان
kütü tayin oz gümüt badan. Bahveri gayet gümüt demiş badan. Kâzi, en sos necu bübeğumut, malam maharaz olsu, sade ısır, nav oz bübeğumut, bahveri gayet malam da bübeğumdis. Bahveri kır das gir soban karamat. Robsuz as padrat. Mager izhar gayet das gir soban nidis. Taht vano padrat, taht vano karamat, taht vano natcha pasbul bahveri kaş nav. Kihim çun, mager Robsuz padrat yedet aşi, inna Allah ala kulli şayin kadir yedet aşi, tatek çun Allah talas malam yasna bagar hikni kihil gacet. Rabban hav kudret, mager vesil banyav kus, dazgir paka alay rahma. Yitayken yusim meyraj çu, safri meyraj. Yusim Rabsuz kudret neyin gımız? Subhanallazi asra bi abdihi. Pak şasazat, yim rat o rat panun bandayı khas karno meyraj. Şabash, yim rat o rat panun bandayı khas karno meyraj. Ven çu haka, cismi agdas olsa sığır gine, kihim. Misal, what is misal? Kur'an-ı Mecid'i. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالى شكر مامن قرآن پاک اسم 12 نمبر 8 سورة بقرة آيات نمبر 5 شباش آيات نمبر عشر ثابت کرن رسول پاک علیہ السلام ورسول جس میں اگر سوئے کن کی ہیں کچھ خدا سب کے فرمان قلنا یا آدم اسکن انت و زوجک الجنہ یعنی حضرت آدم علیہ السلام اللہ تعالیٰ تخلیق کر یا بے امس زوجہ محترم سین موج بے سمن جد پاک کو تھی اللہ تعالیٰ ان بنو یون جس میں اقدس بنو امن کیا فرمو اللہ تعالیٰ دنس توہ کریو قرار جنت اسمن شباش توہ کریو قرار جنت اسمن یہ تم جنت اسمن بناو نا جنت اسمن تمو تشریف مگر پاترو دا ہر ہمیش خدر توہ کن تم کو توہ پت تم آو ون پاتر پاتر سو ابلیس سن جھوٹ باتا سوچتے پاتا تم آو پت ون توہ ایواز تشریف پوت زمینس پہ سانس سانس ماج تو سانس مالس تھی علیہ السلام دن منیا ون تو ولیو ہری تشریف اہل اردن ما زمین اس تو تشریف گو اللہ تعالی چھ یت کس پہ قادر ز آدم علیہ السلام یس جد پاک چھ سویل آسمانو مز ہک وسیت سویل جنت پہ آسمانو مز ہک وسیت اما مینس نبیس کیا ہک نیو ارتم کھل شباش یل آدم علیہ الصلوۃ والسلام ہری جسم اقدس ہے تھکن دون وے بہت تیری تشریف بون زمین اس پر بول یہ کوس بڑ کتا چھ جی خدا منی کریم کیا جے کہ من مینس نبی صلی اللہ علیہ وسلم جسم اقدس ہے پھل تو یہ سانس داواز گڈ نش دلیل یہ سانس داواز گڈ نش دلیل نمبر 2 اللہ تعالی فرماوان 12 نمبر شورا سورہ مریم ایت نمبر 55 ایت نمبر 57 اللہ تعالی فرماون چھ واذکر فی الکتاب ادریس انه کان صدیقا نبیا ورفعناه مکانا علیا حضرت ادریس علیہ السلام اس متعلق چھ اللہ تعالی فرماون اسی دبان یل ہسا ادریس علیہ السلام سن قومن شکا نافرمانی کر اللہ تعالی سن کسے واقعہ منا پات چھ فرماون اللہ تعالی یل ات قومس من بے حیائیت بر کامن ہن بازار گرم گو اللہ تعالی فرماون ورفعناه اشکھوڑ ادریس ہور علیہ الصلوۃ والسلام شباش اشکھوڑ ادریس علیہ السلام ہور مکانن علیا پن جائے پہ ہور کو آدم علیہ الصلوۃ والسلام حوا علیہ السلام تم چھ آسمان مز بون ہکان وسل ادریس علیہ الصلوۃ والسلام چھ ہور ہکان کھسل اما میونش نبی صلی اللہ علیہ وسلم شان تہ عظمت کسا چھ جی تمس کیا سکھ نمایا اللہ تعالیٰ ہور کھڑ گو کھسن تہ کور مے سابت وسن تہ گو سابت بیاکھ اکھ مثال چھ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سُتھی پن قوم قتل کرنے دراو عیسیٰ یُتھی عیسیٰ علیہ الصلوۃ والسلام قتل کرنے خاطر دراو یمو پھسو أکس غارس مز یہ أکس غارس مز پھسو کی بت تھو کہ غار بند دوپک آز کرون اس قتل کس حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اخ ملک چھ مختلف اقوال مگر میان زیر مطالعہ یُس مے واقعہ چھ سُے کر بارز یلیم اندر قید آئے ات گوخت مز کرنے نبر کن چھ یم عیسائی باقی یم تم سن دشمن چھ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سن یم چھ ون نبر کن پیاران اس کرون قتل امو سوز اخ نفر امس قتل کرنے خاطر حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام اندر یس نفر گوڑ ژاو امو دشمنو منز رب سن قدرت گئی نئی رب سن قدرت گئی با وسیلے حضرت عیسیٰ علیہ السلام دبان امس نفر سی گئی حضرت عیسیٰ علیہ السلام سن شکل آج چھ مے پزناو نیون یم بنے مے زی عیسیٰ شباش یم بنے مے زی عیسیٰ ام پتہ آو بیاکھ نفر سوتھی اندر تمہ تشریف اندر تمس گئی حضرت عیسیٰ علیہ السلام سن شکل نبر کن چھ وچان دوپک یوسا یور گسان یہ کت بت غائب گسان تلا اندر دیتو نفر پانچ شی یکوٹ دپان یور چائے نفر پانچ دہ گوہ مز اندر
یمن گئی سارے حضرت عیسیٰ علیہ السلام سن شکل ات ون مشکل عیسیٰ علیہ السلام کس لاسٹس ووک اکس نفر دن ٹھہ ٹھہ نظر یور نفر اچان تو کت گان کچھ واپس نیران یور اس نفر آخری نفر ثاو یور یہ درو سی واپس امس گئی عیسیٰ علیہ السلام سن شکل امس گئی حضرت عیسیٰ علیہ السلام سن یہ درو سی واپس ام ون امس پنس بادشاہ دنس حضرت تتہ سارے گمت شکل حضرت عیسیٰ علیہ السلام نش دنس سب دنس سک سا کہ حضرت عیسیٰ علیہ السلام یہ پہ الزام باقین پہ لگان حالانکہ یہ دھوکہ یہ مس عیسیٰ یہ پن نفر اخ مگر ام سی شکل کن وچ لوگ ان دھوکہ تمام عیسائی وچو اللہ تعالیٰ کیا فرمو دپان ون کت گو حضرت عیسیٰ علیہ السلام اصل عموم من وچو اللہ تعالیٰ کیا فرمو بسم اللہ الرحمن الرحیم وما قتلوہ یقینا اس امو یہ پن نفر اون دہو سک عیسیٰ امو کور یہ قتل بنی اسرائیلس من دتک ام کتھ دعوی اس ہسا کور نعوذ باللہ من ذالک عیسیٰ علیہ السلام قتل مگر اس اللہ تعالیٰ فرماوان اس سارے مسلمان دپان وما قتلوہ یقینا دپان امو کور عیسیٰ علیہ السلام قتل امو کور نہ سہ قتل بلکہ بل رفع اللہ الیہ بلکہ اللہ تعالیٰ فرماوان مے ہسا کور عیسیٰ علیہ السلام پانس نش مے ہسا کور عیسیٰ علیہ السلام امو ہسا مور پن نفر یہ مگر مے واقعہ سر ونکس غرض مے غرض عیسیٰ علیہ السلام دنیا من قبر شریف حضرت ادریس علیہ السلام قبر شریف یم پیغمبر امن دنیا من قبر شریف یم کت اللہ تعالیٰ فرمو ادریس علیہ السلام متعلق تہ سہ کھول مے آسمان اللہ تعالیٰ فرمو عیسیٰ علیہ السلام متعلق تہ سہ کھول مے آسمان یل اللہ تعالیٰ ات کت پہ قدر آت کت پہ اللہ تعالیٰ سن قدرت زمن لکتن لکتن پیغمبرن ہک اللہ تعالیٰ ہور کھلت اما اس ون امن تمام انبیاء کرامن ہند سید تو سردار اولین و آخرین سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہند معراج شریف جسم اقدس ہیت سوت کھسنس پہ کیا گھر اعتراض کیا اللہ تعالیٰ چھنا ات پہ قدر زمینس نبی اس ہک جسم اقدس ہوت ہور بلائت چھا ون کن کہین گو پیغمبر ہک ہر بون تہ وسط پیغمبر ہک بن ہر تسط اما امو تریو دلیلو سی گو ثابت جو سون نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج کورمت یہ جسم اقدس سی جسم اقدس اس سی یہ آیہ کریمہ اس میں پتہ مسنس نکل ام سی تی کرو ثابت اللہ تعالیٰ فرمو سبحان الذی اسرا سبحان الذی مے ونو اخ کتھ اسرا یس اسرا اسرا ونا عربی پہ تخت سفرس اس روتل مگر جسم اقدس آ سی جسم اقدس آ اللہ تعالیٰ فرمو سبحان الذی اسری اگر اسری لفظ بنیا الفس اگر زیر آیا تیل گیا ہمن اعتراض کرن والن اعتراض برحق کیاز اسری ونان روتل ہندس سفرس مگر اس خوابس من گھ مگر اس خوابس من گھ اللہ تعالیٰ فرمو نو اسری اللہ تعالیٰ فرمو سبحان الذی اسرا الفس پہ زبر اسرا گسان استعمال تمہ سفر خطر اس روتل مگر گھ بیداری ہندس عالمس من جسم اقدس ہے جسم اقدس سبحان الذی اسرا ات رو ون ات وون ون بے عبدی عبد کمس ونو عبد ونان بندس عبد ون اگر ون یم کوچ کن جناز نیر اللہ تعالیٰ بچن مثال تو کیا ونو یم کوچ کن درائے میت یم کوچ کن درائے کیاز ونو تھی میت کیاز کہ میتس من چی نو روح میتس من چی نو میتس من مطلب جان تمس من روح تو جسم یتھ رلان تمس عبد ون شباش روح تو جسم یتھ رلان تمس عبد ون اگر روح تو جسم الگ گو تمس ڈیڈ باڈی ون تمس ون میت اللہ تعالیٰ فرمو نا مے ہسا کرنو نبی صلی اللہ علیہ وسلم سن روح معراج اللہ تعالیٰ فرمو نا مے ہسا کرنو نبی صلی اللہ علیہ وسلم خوابس من معراج اللہ تعالیٰ سندین کلماتن کن سلو بے عبدی ہی پن بندے خاص کرنو معراج شباش پن بندے بند کس گو ون بند کس گو ون یمس من روح تہ سی جسم تہ سی گو ام آیہ کریمہ سی ثابت گسان بے عبدی ہی لفظ سی ثابت گسان رسول کریم علیہ الصلوۃ والسلام یل معراج کور جسم اقدس اس نو سی تیل شباش جسم اقدس اس نو سی سبحان الذی اسرا بے عبدی ہی لیلم ون یتھی نبی پاک علیہ الصلوۃ والسلام معراج کور یہ تہ بوزمت براقا پیش کرنے شباش براقا اس حق ثابت کران حضورس اسا جسم ست کن کہین ون تو اخ کت سواری حاجت کمس سواری حاجت روحس کن جسمس اگر نعوذ باللہ من ذالک نبی صلی اللہ علیہ وسلم سن روحن آسیا معراج کورمت براقس کیا کام تیل اہن سوار گسی
یمس جسم آسی اگر نے نبی پاک علیہ السلام جسم آسی سی براق کیا اس سوزن گو براق سوزن یہ یخ پہ پہ دلالت کران جو رسول کریم علیہ السلام گئی پان سوار تک پہ اور سوار چھ روح گسان کی سوار چھ جسم گسان شبا سوار چھ جسم گسان یہ بیا سن دلائل اور ان پر اللہ تعالی فرماون سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد یہ سفر گو صرف کیا رات ہندس قلیل وقتس من آت لگن وری بعد یہ گو قلیل وقتس من وچھو یل یہ نبی پاک علیہ السلام معراج دعویٰ کور وچھو بیاکھ دلیل کیا چھ امی ہانی ون نبی پاک علیہ السلام یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ واقعہ کرزو نہ تو پگہ کفارن من بیان ونیو کیاز ونس کیاز اگر یہ خوابک واقعہ آسی ہے تیل ما ونی ہے تیل منس خوابس من چھ ہر کانہ چیز پاسبل خبر تو اچھا توجہ مے کن کہین اللہ تعالیٰ اگر مطلب خوابس من اگر کانہ معراج کرے ہے خوابس من اگر کانہ پہ من اللہ تعالیٰ سن دیدار کرے یہ مچھ بڑ کتھ کیاز خوابس من چھ ہر کانہ چیز پاسبل امی ہانی ون نبی پاک علیہ السلام یا رسول اللہ یہ نہ تو یہ معراج واقعہ پگہ کفارن من بیان کرو اور کفارو یل پت بوز اگر یہ خواب آسی کہ ما کرہن مذاق تمو بنو ٹسنا تمو لوگ نعوذ باللہ من ذالک مذاق تلن کیاز بنوس مذاق یہ چھ ام پیٹھ دلیل زی نبی علیہ السلام سن دعویٰ اس باس قدس جسم اقدس ہے جسم اقدس ہے بے کور نبی پاک علیہ الصلوۃ والسلام دعویٰ زی باس گوس معراجس بے سنی وتا ایتس چوال بے کور نبی صلی اللہ علیہ وسلم دعویٰ بہ گوس معراجس بلکہ دعویٰ چھ اللہ تعالیٰ سن شباش دعویٰ چھ اللہ تعالیٰ سن کیا دعویٰ چھ سبحان الذی اسرا پاک چھ سو ذات یم سفر کرنو رسول کریم علیہ الصلوۃ والسلام لہذا کرت اگر کنس اعتراض کرن چھ نبی صلی اللہ علیہ وسلم کورا معراج نہ کورا سو کر نعوذ باللہ گوڈ رب سنس قدرت انکار چھا کا دنیا مز اس رب سنس قدرت انکار کر خدائے ونان پاک چھس بہ ام کت تل چھس بہ پاک یعنی تمام نقص و تل تمام ابو تل چھس بہ پاک زی مے کرنو پنن بندے خاص محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم معراج لہذا کرت اللہ تعالیٰ چھ اتھ پہ قادر ون دعوت آسان ترے قسم شباش دعوت آسان دعوت ون ترے قسم آسان اک گو دعوت یہ ونکس اجتماع تہ آئے دعوت کرن نماز نماز جمعہ ادا کرن یہ دعوت عام یت امریکہ یا یوت کن تہ ملک یا سہ ہک پان یت جمعہ پھر نیرت یہ گئی اخ دعوت ات ون دعوت عام یہ گئی دعوت اس یہ سہ بیا گئی دعوت خاص یہ کنس گسو گھر ثہ حض پگہ سون گھر اکہ بجے کھا ثور بجے کھا ثہ حض انز سون گھر تشریف ثہ حض انز سون گھر سو کس دعوت گئی سو گئی دعوت خاص مگر بیا گئی دعوت خاص الخاص سو گئی سو دعوت یہ کنس گسو گھر ثہ حض انز پگہ فلان ٹائم سون گھر تشریف مگر یل پگہ سہ ٹائم واتہ اس گسو تمس یور استقبالس گاڑ ہے اس گسو تمس یور استقبالس تھی وچو نبی علیہ السلام سن دعوت معراج کیا اس خدائن ونس نا دونس ثہ حض کھج معراجس فلان ٹائم آز یز فستان ٹائم یز تھی وچو دعوت اس خاص الخاص اخ دعوت تہ اللہ تعالی کران استقبال خاطر براق تہ اللہ تعالی سوزان یہ شان تہ عظمت کچھ چھ نبی پاک علیہ السلام زی دعوت تہ اللہ تعالی کران سفر خاطر یورے سوار تہ سوزان گو یہ بنی دعوت خاص الخاص یہ بنی ونی دعوت خاص الخاص امہ پتہ چھ علماء کرامو کی مثال کرمت بیان حکمت کرمت بیان معراج فرمو کیاز کرنو اللہ تعالی ہن معراج نبی کریم علیہ الصلوۃ والسلام حکمت نمبر اخ چھ علماء بیان فرمومت پارہ نمبر کاہ سورہ توبہ آیت نمبر اکھ ہتھ تہ اکھ رب العالمین فرماون اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموال بان لهم جنہ خدا من کریم فرماون کائنات کس نبی صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس مومنن ہن مال چھ یس مومنن ہن جان چھ امیک بدلہ چھ اللہ تعالی ہن جنت تھومت امن شباش امیک بدلہ چھ اللہ تعالی ہن جنت تھومت گویا یور چھ مومن یور چھ مومن سن جسم مبارک ہور چھ اللہ تعالی ہن امیک معاوضہ تھومت بروز قیامت جنت مگر جنت وچھ کم دبیو کانسے نہ شباش دبیو جنت وچھ نہ کانسے امہ خاطر اس ضروری زی جنتس پہ صرف ایمان یوت خلقن
مگر یہ جنت اوس نہ اس چشمہ وچھمت یہ اوس حواش خمسہ نیبر نہ اوس اس جنت وچھمت نہ اوس امیچ مشک اس چمت نہ اوس اس زی سک امیک مدرار چاک کورمت نہ اوس اس مسل ست امیک حرارت چاک کرمت نہ اوس اس کنو بوزمت امہ خاطر اوس ضروری نبی پاک صلی اللہ علیہ وسلم اس برونہ کن چھ امت تم نبی کریم صلی اللہ علیہ وسلم برونہ کن چھ جنت تم اما یس وکیل چھ آسان وکیل سن کامی چھ آسان سو وچھ مال تہ اور امیک معاوضہ تہ شباش سو وچھ مال تہ تہ بیئی امیک معاوضہ تہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس مومنن ہز قربانی وچھمت مگر امیک معاوضہ اس نہ ون وچھن شباش امیک معاوضہ اس نہ ون وچھن اللہ تعالیٰ ان فرمونس میانے حبیب صلی اللہ علیہ وسلم چہل سی مومنین وچھمت چہل سی مومنن ہز قربانی وچھمت ول حض آز ہاو بہ امیک معاوضہ سبحان الذی اسرا ول حض کر حض مے ست آز سر اللہ تعالیٰ ہائی حسین و جمیل جنت اس مے مومنن خاطر بنومت پگہ گو توتان اس جنتس پہ صرف یقینی یوت مگر ات گنچ حکمت معراجس یہ اللہ تعالیٰ ہن یہ مومنین بند دنیا مز تھمت تمہن اس اجر اللہ تعالیٰ تھومت سہ اجر اس نش مخفی سہ اس اس نش سور اس اس نو اجر وچمت کی اس نو جنت وچمت کی اس نو تم جنت نظار کورمت کی امہ خاطر اس ضروری کہ نت کان گچھا گواہی دین کہ نت کان گچھا مندس وکیل بن لہذا کرت یت امتس بنیاو بوڑ بار تو عظیم وکیل حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ فرمومس حبیب آز خالت صبح سالس چشی مومن وچمت دنیا من چشی تہذ قربانی وچم دنیا من مگر آز ہاو بہ تمن ہند معاوضہ کیا امہ خاطر ضروری ثس جسم اقدس ہیت ہور شباش ثس جسم اقدس ہیت ہور ثر نظار تمہ جنت اس مے پگہ مومنن خاطر تھومت معراج گوڈنچ حکمت شباش معراج دوم حکمت یل زمین کور بیان آسمانس کن فرمونس اے آسمان چھیا پتہ مے من تم تم خوبی یم نہ چہ من کہین شباش زمین چھ ونان آسمانس مے من تم تم خوبی یم نہ چہ من کہین گوڈنچ بیان کران زمین مدارج نبوس من یہ واقعہ بیان زمین چھ آسمانس ونان دونس مے من سر سبز کل مے من مختلف قسمک باغ مے من مشک مے من بے حسین و جمیل مناظر چھ مے من اما چہ من کیا آسمان ووت زمینس واپس دونس اے زمین چھے نا پتہ مے من تشریف تھیت آفتاب مے من تشریف تھیت زون مے من بے شمار تارک تھیت تشریف لہذا کرت بچس چانہ کھت افضل اما یل یہ جواب زمین بوز زمین ووس واپس آسمانس دوبنس اے آسمان مے من نا اللہ تعالیٰ ہن تھومت مسجد حرام یعنی خانہ کعب یا دورات چھ اللہ تعالیٰ سن انبیاء تا اولیاء آسان طواف کران یا دورات چھ آسان رب العالمین سن مقرب اولیاء انبیاء آسان طواف کران یلی جواب آسمانن بوز آسمان چھ واپس جواب دیوان اند سوالس دونس اد اتھ منس کس شان چھ جت تھز مے منس تہ چھ اللہ تعالیٰ ہن بیت معمور تھومت تتھ چھ نہ انبیاء اولیاء طواف کران تتھ چھ رب العالمین سن مقرب فرشتہ دورات آسان گت کران تریم جواب وون وی یور زمین دوبنس اے آسمان مے من آسمان چھ ون اوڑ فلان بڑ نعمت جنت تھومت شباش مے من اللہ تعالیٰ ہن جنت تھومت یل آسمانن اعتراض کور زمینس مے من اللہ تعالیٰ ہن جنت تھومت کیاز کہ جنت چھ زمینس من جنت چھ آسمانن اندر یل زمین یہ اعتراض بو زمین چھ واپس فرماوان اے آسمان اگر چہ من اللہ تعالیٰ ہن تھومت جنت مگر مے زمینس پہ چھ نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف تھیت سہ تمام جنت مالک جنت پونز اگر چھت سہ چھ محمد عربی صلی اللہ علیہ وسلم حوالہ اما یل اعتراض آسمانس گو آسمان چھ یور ہیکان جواب دیت آسمانن کور عرض باری تعالیٰ امہ اعتبار گوس بہ شان نش کم جل سے جل بلاون مے من حضرت محمد رسول اللہ یل اللہ تعالیٰ ہن آسمان سن یہ مطلب یہ وچ یہ سا گو مایوس یعنی زمینس شان ات من تشریف تھیت محمد رسول اللہ مگر آسمانس چھ یہ وصف حاصل لہذا کرت یہ بنے معراج دوم حکمت اے خدائے بہ امہ اعتبار کم شان چھس بہ امہ اعتبار کم لہذا کرت ثہ کھالن پن محبوب مکرم
اردہن ساسن عالمن ہن تاجدار کھالن سن میمن محمد رسول اللہ یتن قیام تستانی آسمانس کی پام روزی زی زمین چھ ام اعتبار تھوز زی اتھ پیٹھ چھ محمد صلی اللہ علیہ وسلم لہذا کرت اللہ تعالیٰ ہن کور اعلان سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی کھوڑ سفرس حضرت رسول کریم علیہ الصلوۃ والسلام اللہ تعالیٰ ہن آسمانن اندر یہ زی آسمانس گھسن تا قیامت کی پام روزن یم گسن پنی شان متعلق دونوں ہوی روزن نہ گس وی قیامت تان زمین ذہایت راز کریں نہ گس آسمانی ذہایت راز کر تو اللہ تعالیٰ دین بوجھت عمل کرن توفیق وما علینا الا البلاغ المبین بجاہ النبی الکریم صلی اللہ علیہ وسلم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ